Em hatine taxa Zorava ku niştecihên wê ji hemû bajarên Kurdan e, ji Efrîn û Kobanî û bêhtirî xwe ji Cizîrê ne. Em ê îro ji wa bipirsin ji bo roja damezrandina Qamişlo ku 100 sal ser ve derbas bûne çi dixwazin ji bo vî bajarî û ev bajar ji bo wa çi ye? Em ê li wa guhdar bikin. Çi ji bo Qamişlo dibêjê? Xwedê yani ez çi bêjim yani kêm e heqê Qamişlo yani Qamişlo yani birayê û dêye û bavê û her tiştek Xwedê. Erê wallah. Ji kengî ve neçûyî Qamişlo? Xwedê ez bixwaz beş Qamişlo me zilamê min ji Qamişlo ez Efrînê me. طبعا فرقتين قبا أهلي قامشلو عفريني نينا أبدا يعني محمو أهلي هفدونا حمو خوي هفدونا أري Weke Qamişlokî ya tişteğilê. أري الزوفة زوجي ما الزورافا مظلومة يعني ويعني خانية مسر وبني معها يعني هردو أهلي قامشلو وخدي يعني وكانت بيجي انه قال لك كيف مش وراتي وان هندي كيف مش قامشلو هاز زعما مش قامشلو ما حش عرف خدي. قامشلو جبر ما قامشلو حياتها ما قامشلو قال كيف مش قامشلو رتي ومهلي منطقينا مهلي قامشلونا ما قامشلو جبر ما وقتا ام تنا قامشلو ام قال كيف خوش تبين وام تينا فيدي جي كاري ما ولاتي ما يعني الفيدري نجي يعني قامشلو مرة اعتبار بي مال بطا ما يا مزنا. قال قامشلو خوشة القامشلو حياتها يعني نوك الفيديا قامشلو يعني تبر ناس كي تجهي خوي زاروكي الويدي بو تعايش بو الويد خوش قال لك خوش بو قال لك يعني قامشلو حياتها. حموش گیانا مدە ئەبژین بەلکی شەوەکی ئەلقامشلۆ ماما ئەو شەوەژی شەوەکە گەلکی خۆش بوو ئەتخوازن قامشلۆ هەری خۆشتر ببێ و پاقشتر ببێ و ئارامتر ببێ. نوت و پێنجادا القامشلو ما صاروا نيفل قامشلو شغلي ما وشنجي بم قامشلو نديت يا تجي كي قامشلو شو كيف ما جرى دهات احداث قامشلو تچبون دي سام وغيره هنا كنت خو دورا مهاتنا شامي شام وقا كنت شام يعني چقدر به شام خوشه بس بجم قامشلو جا خوش ترى ذكريات ما قالك قامشلو دهنا اهلي ما قالك هنا وقا كنت قامشلو مرة پایتخته يعني هبونا ما بقامشلو ام تدبكيل دريت بجنا ما وش كودنا وقامشلو قامشلو تينا ناس كرن. بس چون قوم قیزا ما شهید کرد چون دایره که داره ام هاته قیزک شهید کرد منو داره بس هفت ام هاته وقت خیلی ناس نه. Hingî diriya Qamişlo re çûyî dema ku te keça xwe veşart. اه ام قوم چون داره چون ام چون دایره که منو داره بس هفت اپی سه چهار رو داره بیم دبگیری و سین ام داره بیم پاش ام داره هاته ای خدا وین رنده ربي عالم عرض و عزون اولی گو با خدا وین رنده. ولا تكردايا ناي كردايا إيه. هذا ولا تكردايا خدای رن بکه خدای خود پی خیره بکه یارا بگشتارو لما را گیا را زارو را گیا بکه خیره بینه پیش و یارا. خوازن وڵاتی مە خۆش بێ و ئەم ژی وەقەڤی قامڵەتی بەگەرنە وڵاتی خوا.